السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی سیدنا رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون۔ وما الحياة الدنيا إلا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں راج ءِ مڑاداریں بچ و مہروانیں مات و گہار۔ قد خسر الذين كذبوا بلقاء الله۔ انسان وتی زند ءِ تہا، وتی شپ و روچی تگ و تاچانی تہا نف و نقص کنت، بلے یک نفے ہنچیں کہ عارضی و یک نقصے ہنچیں کہ ادارکی و عارضی ہستیں۔ پدا ہمے نقص ہم گار بیت و ضرر و تاوانی ہم گار بیت و نفع ہم ہمے پیم، نفع جند ہم گار بیت و چہ آئی رستگیں چیزے کہ مردم آ ہم رو۔ بلے یک نفعے ہست دائمی و یک نقصے ہم ہست دائمی۔ آ دائمی نفع آخرت ایں، دائمی نقص ہم آخرت ایں۔ قد خسر الذين كذبوا بلقاء الله۔ بے شک کہ نقصان و خسارہ ءِ تہا کپتگ ہما کس کہ آیاں اللہ ءِ دیم پہ دیمی ءَ را دروگے لیکت۔ کے گوشی قیامت بی؟ إن هي إلا حياتنا الدنيا، برو عشقا۔ و ہمے چیز ءِ سرا منت، پش کپتن وتی ہمے مارشت و عقیدہ ءِ سرا۔ حتى إذا جاءتهم الساعة بغتة۔ تنا دمانے اے وتی غلطیں فکر ءِ سرا اوشتاتن کہ تاکہ قیامت پہ ناڈاہی اہت و آنی سرا اوشتات۔ نوں کہ قیامت اہت و گپتن، قالوا يا حسرتنا على ما فرطنا۔ نوں لگتگ وتی دعا و بندو، یا حسرتنا، زار پہ ما بات، اوہ ما بات، بژن و افسوس پہ ما بات، على ما فرطنا، وتی ہما شریں نقدیں وقت و وسائلانی کہ ما تاوان کرتگاں۔ اللہ ءِ نافرمانی ءَ ہر کارے تاوانے، ہر عملے تاوانے، ہر گامے تاوانے، ہر راہے تاوانے۔ ہاں۔ اے و بوت، يحملون أوزارهم على ظهورهم۔ پدا اے قیامت ءِ روچا میدان محشر ءَ وتی سلیں عملاں وتی کوپگانی کننت و گردنت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ انسان کہ چہ قبر ءَ پاد کائیں، مفہوم حدیث، چہ قبر ءَ کہ در کنگ بنت، یکے آیانی دیما کہ ہر کس ہمائی یک بٹے اللہ رب العزت آئی دیما کہ یکے کیتے گوں مردے ءَ دیم پہ دیم، بغل پہ بغل بیت، بیا بخیر، بیا بخیر، ہنچیں گندگ شکلی، ہنچیں گندگیں بوئے، ہنچیں ترسناکیں رنگ و ڈنگے کہ حدا و زیادہ مرد دل پٹ بیت۔ تو کئے؟ تو چونیں؟ نی منا یلہ کن۔ ترا یلہ کن۔ من وتی عمل و چی گڑا اے بو، اے گند، گوشی اے ہر سلیں عمل و ہمیش انت۔ اللہ تعالی ہر منع کرتگیں کارے، آ یک گندگیں چیزے۔ اللہ شمارا چہ ای پہریز کو، شما وترا دور نہ دار۔ آ گوشی من تئی عمل ہوں، ہوس ہوں، نفسانی خواہشات ہوں، حرام مال ہوں، صلہ رحمی پروشگ ہوں، بزگانی حق و حقوقانی تاوان کنگ و ہما کہ تو دنیا تا ہر گندگینی کرتہ، تا ما درو ہما ہورے یک جا اللہ ہمارا یک جانے کرتہ وتی بڈا داتہ۔ دنیا یا تو میں کوپگا سوار بوتے۔ نو بیا مرچی ما ہم تئی کوپگا سوار۔ يحملون أوزارهم ہمیش۔ ألا ساء ما يزرون۔ ہاں، باز سلیں چیزے، گندگیں چیزے بی کہ آئی بڈ۔ نہ بوئی سگگی بی، نہ رنگی چارگی بی، نہ جندی گناہ بڈ بی، لیکن بڈ کننت، بایدیں بڈی بکننت، بایدیں ببرنت، بایدیں میدان محشر رسوا، ذلیل۔ قد خسر الذين كذبوا بلقاء الله۔ اللہ دیم پدیمی نہیں۔ وقتی کہ اللہ دیم پدیمی نہیں، حساب کتاب نہیں۔ وقتی کہ حساب کتاب نہیں، نیک و بدے جست و پد نہیں، اجر و مز نہیں، پرواہ نہیں، ہرچی کنے پکا، سلی بو شر، شری بو شر۔ فرمانے کہ گڑا نتیجہ ہمیں درکیت کہ الا ساء ما یزرون۔ باقی ای دنیا زندگی و ادے وقت و بود و حالت دو حالت۔ لعب و لهو۔ ای بوت دنیا لهو، یعنی بیہودگی کار۔ لعب یعنی لیب و گوازی۔ لیب و گوازی، اے لعب بو، لهو یعنی بیہودگی کار، ہنچی کہ انجام و نتیجہ و عاقبتی نیست۔ دنیا ہمشہ۔ آخرت، وللدار الآخرة خیر للذین یتقون، و آخرت لوگ و جاگہ و ہنکین آ بہتر و شرتر انت پہ ہما مردماں کہ تقوی راہ رو، اللہ وشنودی راہ رو، اللہ رضا راہ رو، پہ آیاں اے باز بہتر۔ افلا تعقلون؟ وتی عقل ءَ کم باز کار نہ بندیت، ہنچو وترا ہنچو گنوک و مست کنیت و گردیت، پدی گلے کنیت وترا، چو مکنے کہ اے تباہی پر شما پیداگ انت۔ گڑا اے بزانیت کہ آ روچی کہ یا لیتنا یا ویلنا یا فلاننا گوشگے بدلا بہتریں ہمشی کہ انسان مرچی وللدار الآخرة خیر للذین یتقون، کہ مردم پہ تقوی راہا روک بی کہ خیریں راہ، خیریں کار، خیریں انجام و عاقبت ہمیش۔ گوں ہمے دانکا مرچی دیوان و شمئے آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔